التحضيرات تفوت في اجواء رائعه. توجور دائما تكون سهله تفوز مباراه وتحضر المباراه الجايه. دونك نحضروا ان شاء الله غدوه نتيجه ايجابيه ان شاء الله. جو بونس كانت ستي ان ماتش امبورطون لينا، وين كان لازم صح نربحوا المباراه الافتتاحيه هذه. كي تكون على بالك بلي لي دو دانيير كان ربحنا حتى ماتش. دونك جو بونس يافي ان بو دو بريسيون ثاني لسارتان جوار بتات و ميم بليزيور جوار. مي بون دونك الحمد لله المباراة الأولى كملناها بفوز وإن شاء الله. سولاجي كي؟ حنا ولا لي سبورتور؟ Les deux. حنا؟ Les deux. Bah, j'espère que moi personnellement je suis soulagé. Donc même le groupe, je pense on se prépare bien, on est bien, que ce soit في la tête ou les jambes. Donc voilà. Non, الصراحة عندنا نفس الأجواء تقريبا. bon ماشي نفس الجروب، on est peut-être 4 5 6 من 2019. Donc ouais عندنا un groupe plutôt jeune جديد. Match nul contre. Ouais, en vrai, ما نربحوهم ما يربحونا. Donc ça a toujours été plus ou moins des matchs nuls. C'est une raison de plus باللي نعرفوهم مليح، يعرفونا مليح. Après ça reste un match de foot. Je pense qu'on est prêt pour demain, Inch'Allah, et voilà, on verra.